چۈنكى يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، چۈنكى ئامېرىكىدا بىر خىل كەڭ كۆلەملىك تونۇش. جۇڭگونىڭ ئىقتىساد سىياسىتى ئادىل ئەمەس. جۇڭگونىڭ ئىقتىساد سىياسىتى كەمسىتىش خاراكتېرلىك سىياسەت دەيدىغان تونۇش ئومۇملاشتى. بەلكى جۇڭگو بىلەن ئۇچرىشىش ۋە سۆھبەت ئۆتكۈزۈش ھەرقانداق نەتىجىگە ئېرىشەلمىدى. ئىككى دۆلەت مۇناسىۋىتى ئادىل تەرەپكە يېتەكلەيدىغان تەرەققىيات يۈز بەرمىدى. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى ئادىل تەرەپكە يېتەكلەيدىغان تەرەققىيات يۈز بەرمىدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئۆتكەن يىل ياز ئايلىرىدىن باشلاپ تەييارلىق قىلدى. نەتىجە بولمىسا، ئىلگىرىلەش بولمىسا، ئۆز ئالدىغا ھەرىكەت قىلىشقا توغرا كېلىدۇ-دە. ناھايىتى روشەنكى، 2018-يىلنىڭ ئالدىنقى يېرىمىدا ئۇلار، يەنى ئامېرىكا سودا ئەمەلدارلىرى بۇ ۋاسىتىلەر ئارقىلىق جۇڭگونى جازالايدۇ. يېڭى يىلنىڭ 3-كۈنى جۇڭگو شىنخۇاشې ئاگېنتلىقى ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا ھۆكۈمىتى مۇشۇنداق قىلىشنى داۋاملاشتۇرىدىغان بولسا، 2018-يىلى ئامېرىكا جۇڭگو سودىسىنىڭ يولى ئوڭۇشلۇق بولمايدۇ. بەلكى جۇڭگومۇ ئۆچ ئېلىش تەدبىرى قوللىنىدۇ. ئامېرىكىنىڭ يەنە بىر بىلىم خەزىنىسى ياۋرو ئاسىيا گۇرۇھى ئىستراتېگىيە ۋە ھەرىكەت ئىشلىرى مۇدىرى مېرېدىز سانپېتېر، مېرېدىز سانپېتېر فىلېنبورگ ئاگېنتلىقى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: 2018-يىلى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى پارتلايدۇ. بۇ مۇمكىن. چۈنكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگو مەسىلىسىدە سەۋرى تاقىتىنى يوقاتتى. دىققەت ۋەتەندىشىم. 2018-يىل ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى پارتلايدۇ. چۈنكى بۇ مۇمكىن، چۈنكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگو مەسىلىسىدە سەۋرى تاقىتىنى يوقاتتى. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن، چاۋشيەن مەسىلىسىدە جۇڭگونىڭ ياردىمىگە ئېرىشىشنى ئۈمىد قىلىپ، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلىدى. سايلام دەۋرىدە نېمە دېگەن بولسا جۇڭگو توغرىسىدا، جۇڭگونى دەرھال پۇلنى كونترول قىلغۇچى دۆلەت دەپ ئېلان قىلمىدى ۋە جۇڭگونىڭ ئېكسپورت تاۋارلىرىغا يېقىن، كەچۈرۈڭلار، جۇڭگونىڭ ئېكسپورت تاۋارلىرىغا يۇقىرى نورمىدا باجمۇ قويمىدى. ئىستراتېگىيە ۋە خەلقئارا تەتقىقات مەركىزىنىڭ رەھبەرلىرىدىن كېننېدى، يۇقىرىقى تەتقىقاتچى كېننېدى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى 2018-يىلى چاۋشيەن مەسىلىسى تۈپەيلى ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان ئىقتىساد ئىستراتېگىيىسىنى ھەرگىز ئۆزگەرتمەيدۇ. مۇشۇ جۈملە ئېسىڭلاردا بولسۇن، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، نېمە دەيدۇ كېننېدى؟ پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى 2018-يىلى چاۋشيەن مەسىلىسى تۈپەيلى ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان ئىقتىساد ئىستراتېگىيىسىنى ھەرگىز ئۆزگەرتمەيدۇ. سىز بىلەن بىز كۈتۈپ تۇرغان سىياسەت مانا مۇشۇ سىياسەت. كېننېدى مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن مەسىلىسى ھەمدە چاۋشيەن مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن جۇڭگونىڭ ياردەم بېرىش مەسىلىسى ئامېرىكا جۇڭگوغا قاراتقان سودا سىياسىتىنى ئۆزگەرتمەيدۇ دەپ ھېسابلايمەن. يەنە بىر بۇ يەردە كونكرېت تەھلىل قىلىپ تەكىتلەپتىكى، چاۋشيەن مەسىلىسى تۈپەيلى ئامېرىكا ئەمدى جۇڭگوغا قاراتقان سودا سىياسىتىنى، ئىستراتېگىيىسىنى ئۆزگەرتمەيدۇ دەپ ھېسابلايمەن. مېنىڭ سەزگۈلىرىم ماڭا شۇنداق دەيدۇكى، كېننېدى. ئامېرىكا ھۆكۈمىتى گەرچە جۇڭگو چاۋشيەن مەسىلىسىدە ياردەم بەرگەن بولسىمۇ، ئۆتكەن چاغلارغا سېلىشتۇرغاندا كۆپ ياردەم بەرگەن بولسىمۇ، لېكىن جۇڭگونىڭ قىلالايدىغىنى ۋە قىلىشنى خالايدىغانلىرى يەنىلا چەكلىك بولدى دەپ ھېسابلاي. دېمەك، جۇڭگونىڭ چاۋشيەن مەسىلىسىدە ياردەم بېرىشى يېتەرلىك بولمىدى، يەنى چەكلىك بولدى، دەيدۇ. بەلكى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا دۇچ كەلگەن ئىقتىساد مەسىلىسى ئىنتايىن ئېغىر. بۇ مەسىلە ھەل قىلىنىشى كېرەك. بەلكى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا دۇچ كەلگەن ئىقتىساد مەسىلىسى ئىنتايىن ئېغىر. بۇ مەسىلە ھەل قىلىنىشى كېرەك. سودا ئۇرۇشى قىلمىغاندا جۇڭگو كەلگۈسىدە سودا تىجارەت ئەندىزىسىنى ئۆزگەرتىۋېتىدۇ. كېننېدى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلانغان ھامان خەتەر ئىنتايىن زور بولىدۇ. كېننېدى مۇنداق كۆرسەتتى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلانغان ھامان خەتەر ئىنتايىن زور بولىدۇ. ئېسىڭلاردا بارمۇ؟ 18-كۈنى، 12-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئامېرىكا دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسى ئېلان قىلغاندا نېمە دېدى؟ ئىقتىساد مەسىلىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسىلىسىدۇر. دىققەت، ئەمدى بۇ يەردە نېمە دەيدۇ؟ جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلانغان ھامان خەتەر ئىنتايىن زور بولىدۇ. ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا مەبلەغ سېلىش ئازىيىدۇ. تاۋار ماللارنىڭ باھاسى ئۆرلەپ كېتىدۇ. كېننېدى يەنە مۇنداق كۆرسەتتى، سودا ئۇرۇشىنى قوللىغۇچىلار مۇنداق ھېسابلايدۇ، ئەگەر ئامېرىكا تەدبىر قوللانمايدىغان بولسا، جۇڭگونىڭ مەيلىچە تەرەققىي قىلىشىغا يول قويۇلسا، ئۇزۇندىن ئېيتقاندا، ھەر بىر شىركەتنىڭ ئىستېمال قىلىشىغا تەسىر يەتكۈزۈپلا قالماستىن، تەمىنلەش ھالقىسى ۋە رىقابەتنى ئاساس قىلغان دۇنيا سودا تىجارەت ئەندىزىسىگە تەسىر كۆرسىتىدۇ. ئىشلار مانا مۇشۇنداق مۇرەككەپ، مۇرەككەپكەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. خەتەر زور بولغانلىقتىن، كېننېدى مۇنداق ھېسابلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئېھتىياتچانلىق بىلەن ئىش كۆرۈش كېرەك. يەنى، بولۇپمۇ باشقا دۆلەتلەر بىلەن، ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن مەسلىھەتلىشىپ ئىش قىلىشى لازىم. كېننېدى يەنە مۇنداق كۆرسەتتى، ئامېرىكا بەلكىم TTP سودا ھەمكارلىق تەشكىلاتىغا يەنە قايتىپ كېلىشى مۇمكىن. سىياسەت مانا مۇنداق بولدى. پىرېزىدېنت ترامپ TTP خەلقئارا سودا ھەمكارلىق تەشكىلاتىدىن چىقىپ كەتتى. ھازىر بۇ يەردە كېننېدى نېمە دەيدۇ؟ ئامېرىكا بەلكىم يەنە TTP ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتىغا قايتىپ كېلىشى مۇمكىن. زۆرۈر تېپىلغاندا، ئامېرىكىنىڭ قانۇنىدىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ مەجبۇرىيەت ۋە مەسئۇلىيەتلىرىنى ئادا قىلىشنى كاپالەتكە ئىگە قىلىشى مۇمكىن. ئەگەر سەن دۇنيا سودا تەشكىلاتىغا ئەمەل قىلمىساڭ، نۆۋەت كەلدى، ئامېرىكىنىڭ قانۇنىغا ئەمەل قىلىشىڭ كېرەك. شۇ ۋاقىتتا ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئادىل سودا بولىدۇ دېمەكچى بولۇۋاتىدۇ.